مشرک مردیں ولے زمین خود کرے خدایا، جان چھڑائے۔ تے ونڄ کے موبائل، انا للہ و انا الیہ راجعون۔ موبائل دا انا للہ و انا الیہ راجعون۔ موذی مرے تاں الحمدللہ شکر ہک سور ڈھٹھا ہے۔ توں آہدے انا للہ و انا الیہ راجعون۔ اے موبائل دا واسطے ہے۔ ڳل سمجھ آئی؟ اے وی فاتحہ ݙیو چا کے، فاتحہ ݙیو چا، جلدی کرو سے۔ اے فاتحہ پیا ݙیویندے۔ ہیں؟ او خدا دا خوف کر کجھ۔ فاتحہ دا طریقہ ہی تاں سکھ چا بھئی اے کیویں۔ اے کہہ تے جنازے تے تاں ڳیا آکھے، تے میں ہامی بغیر وضو دے۔ بڑا نیکی دا کم کیتے توں بھائی۔ تے میں دعا ہی کوئی نہیں پڑھی آکھے۔ بس ایویں کھڑا رہ ڳیا۔ اے ݙساؤ بھئی جنازے دے پڑھݨ دا جیڑھا حکم ݙتے، اے دنیا دے کہیں مولوی ݙتے یا خود خدا ݙتے؟ ہیں؟ تے اے ٹنٹو خدا کوں لیندے یا مولویاں کوں لیندے؟ سدھی ݙسائے، خدا دا فیصلہ اڄ تہاݙے تے۔ اے کیں کوں لیندا کھڑے؟ اوئے اساں کہنا لائن تے ݙٹھی نا، مولوی وقت ݙے کے وی آیا نہیں۔ لائن دا تہاکوں ٹنٹو اس۔ ہے سارے وی آدھے ہی آدھے۔ میں آکھے نا بھئی میں آساں، انشاءاللہ زندہ رہیا تاں۔ ہیں تے مال جنازے دا حکم کہیں ݙتے؟ اللہ ݙتے۔ تے وت اللہ کے خیال رکھے۔ ما کان للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین ولو کانوا اولی قربیٰ۔ سکی بھاویں ماں وی کیوں نہ ہووی، شرک کریندے کریندے مر جاوی تاں اوندا وی جنازہ نہ پڑھے، نہ آکھے اللہ معاف کر ایکوں۔ اے کائے آکھے؟ اللہ آکھے تاں۔ تے آہدے میں بغیر وضو دے کھڑا رہیا تے ہتھ ٻدھے رہے، میں تاں پڑھی کجھ نہیں۔ ہݨ ݙسے خدا کوں ݙسیندا پیا یا مخلوق کوں پیا ݙسے؟ ہاں؟ اس ڳالھوں یاد رکھو، نہ مشرک دے پچھوں جنازہ پڑھ سڳدے ہو تے نہ مشرک دا جنازہ پڑھا سڳدے ہو۔ کئی لوگ ہوندے نا شودے، یار اصل ڳل ہے، مشرک دا جنازہ تاں ٹھیک ہے، نہیں پڑھا سڳدے، لیکن پڑھاوݨ والا تاں ساݙا موبائل ساتھی ہے۔ اے موبائل نہیں، بے ایمان منافق ہے۔ اتھے تاں جنازے قرآن آہدے منافق دے وی کوئی نہیں۔ قرآن کے منع کریندے منافق دا جنازہ وی، ولا تصل علی احد منهم مات ابدا ولا تقم علی قبره۔ ہیں؟ اتھے ٻولی کھڑے، بس موئے تاں بس چپ کے کریے، محلہ دعا، گزارا کرݨا ہے۔ عجیب گزارا ہے بھئی تیرا۔ جتھے خدا دے قرآن دی آیت مجروح ہووے، خدا دا حکم مجروح ہووے، او گزارا کرے، اتھے گزارا کرݨا ہی۔ اس ڳالھوں خیال رکھ، نہ مشرک دا جنازہ پڑھ سڳدے تے نہ مشرک دے پچھوں پڑھ سڳدے۔ کئی کئی شودے ونڈائی ودے ہوندے نا، ایہو جہی تاں سخی دنیا توں ٹردے نا جیڑھے ہر پاسے ودے رہندے۔ پچھے سارے کیا کریندے؟ رل میں ٹھیک ہے، تساں ہی پڑھ گھنو، اساں ہی پڑھ گھنو، او ہی پڑھ گھنے، سارے راضی تھیو۔ ہاں، اے ݙیکھ، خان صاحب کیا فرماندے؟ مشرک دے پچھوں وی، مشرک دے اڳوں وی۔ ہاں، خان کروڑاں رحمتاں ہوون خان تے۔ خان تاں خان ہی آ نا۔ ہیں؟ سارے اکٹھے ہو جاون، خان جیہاں ماواں کون ڄݨے؟ خان تاں خان ہی آ۔ ہیں، جتھے وی آیا، جس میدان وچ آیا، جتھے آیا، پچھے نہیں ہٹا، جیڑھی ڳل اول گھدی اس، او آخر رکھی اس۔ کروڑاں رحمتاں ہوون علامہ احمد سعید خان رحمہ اللہ۔ آکھو اچا آکھو۔ کروڑاں رحمتاں ہوون علامہ احمد سعید خان رحمہ اللہ۔ اللہ دی قسم ہے تو اگر ہو سڳدا ہا تو نہ آندا تاں اڄ تساں اساں وی ہدایت تے نہ ملدے۔ اللہ ہک ذریعہ بݨا ݙتا ہا۔ اس ڳالھوں خیال رکھ، قرآن دے حکم کوں من۔